الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. والصلاة والسلام علي سيد الانبياء علي سيد الانبياء والمرسلين. وعلي آله وازواجه وأصحابه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين. صدق الله العلي العظيم. وبلغنا رسوله النبي الڪريم. ونحن علي ذلك من الشاهدين والشاڪرين. والحمد لله رب العالمين. جوڙي جوڙ جهان جي پاڻ ڪيائين پروار. هادي حامي هاشمي سردار سردار. سوئين صحابن سٿ ۾ منجهه مسجد مڻيادار. پوء هئا چارئي چڱا چوڌار. هيڪاندا حبيب سين. نبوت ان ڪي گهر ڪي هي. ولايت ان ڪي گهر ڪي هي. امامت ان ڪي گهر ڪي هي. شهادت ان ڪي گهر ڪي هي. گنهگارو نه گهٻرائو. شفاعت ان ڪي گهر ڪي هي. بروز محشر گنهگارون ڪو بخشوانا يه عادت ان ڪي گهر ڪي هي. حمد ۽ صلات کان بعد. قابل احترام اڄوڪي هن پروگرام جا مانوارا مهمان ذي وقار علماء ڪرام. وحفاظ ڪرام. معزز مهمانان گرامي ۽ منهنجا پيارا بزرگو دوستو ڀائرو. جيئن ته اوهان کي معلوم آ. رحماني محلي جي پاڙي ادا وڏيري حاجي ياسين جي پاڙي جي جوانن پنهنجي هڪ تنظيم جوڙي آ ادا بابر علي جي سربراهي ۾ جنهن ۾ تقريبن 20 ميمبر ڪم ڪري رهيا آهن جن جو مقصد ته ههڙا پروگرام ڪرائڻ بالخصوص محرم شريف ۾ جيئن اڄ آ شهداء ڪربلا رضوان الله تعالٰي عليهم اجمعين جي ياد ۾ اڄوڪو هي پروگرام اڄوڪي هيء خيرات ترتيب ڏني اٿئون. مزيد هنن عاشقن جو چوڻ آ ته اسان پنهنجن جوانن کي دعوت ڏيون ٿا ته اسان جي تنظيم ۾ مزيد شامل ٿي هن پروگرام کي اڳتي وڌائڻ جي ڪوشش ڪن. دوستو اسان جي دعا آهي رب ڪريم جن جوانن ۽ جن بزرگن انهن جوانن جي مٿن تي شفقت جو هٿ رکي هنن جي حوصلا افزائي ڪئي آ ٻنهي ڌرين جا رب ٻنهي جهانن ۾ ٻيڙا پار فرمائي. اسان ۽ توهان جي حاضري به شهداء ڪربلا رضوان الله تعالٰي عليهم اجمعين جي بارگاھ ۾ قبول فرمائي. تقريب ڪربلا واري جوانن جي ياد ۾ آ، پر مختصر ذڪر سيدنا امير المومنين سيدنا فاروق اعظم رضي الله تعالٰي عنه جو ٿيندو. جو يڪم محرم الحرام سائينء جي شهادت جي تاريخ آ. ان سلسلي ۾ صرف سائينء جو ايمان آڻڻ وارو واقعو، ان کان بعد جو ڪجهه الله سين مون کان چورايو، اوهان جي خدمت ۾ عرض ڪندس. مديني جي تاجدار ٻنهي جهانن جي سردار صلّي اللّٰه عليه وسلّم جو فرمان آ ته زيّنوا مجالسڪم بالصلوة مؤمنؤ مسلمانؤ جڏهن ههڙا پروگرام ڪيو ته انهن کي منهنجي صلات سان سينگاري ويهجو اچو ته وڏا جوان ننڍا سڀ گڏجي اهڙي صلات مديني جي سائينء ڏي موڪليون، جيڪا صلات اسان ۽ توهان جي اڄوڪي هن عظيم الشان پروگرام جو سينگار بڻجي پوي. صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله چئو چئو صلي الله. پيارا مسلمان ڀائرو! الله تعالي جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو. يا ايها النبي. خبرون ڏيندڙ منهنجا محبوب. حسبک الله توکي تنهنجو رب ڪافي آهي. ومن اتبعک من المؤمنين مان رب ته اوهان کي ڪافي آهيان پر جيڪي اوهان جي مٿان ايمان آڻڻ وارا مؤمن مسلمان آهن جيڪي اوهان جا پيروڪار غلام آهن اي منهنجا محبوب اهي غلام به اوهان کي ڪافي آهن. معلوم ٿيو ته اهو عقيدو، اهو نظريو غلط آ. جيڪي ماڻهو چون ٿا ته اسان جي لاء صرف الله ئي ڪافي آ. ائين ناهي. الله سڀني کي ڪافي آ. پر خدا پاڪ اهڙيون قوتون پيدا فرمايون جن کي پنهنجي طاقت عطا فرمائي انهن کي به مسلمانن جي لاء ڪافي بڻايو آهي. جيئن رب ڪريم فرمايو ته منهنجا حبيب آئون به توهان کي ڪافي آهيان ۽ ان سان گڏ جيڪي اوهان جا غلام آهن، جيڪي مؤمن آهن، مسلمان آهن، اهي به اوهان کي ڪافي آهن. هاڻي اهو هڪ وڏو ڊگهو موضوع آ. آئون اڳتي هلان. ومن اتبعک من المؤمنين الله سائين فرمائي ٿو جيڪي اوهان جا پيروڪار آهن، اوهان جا غلام آهن، منهنجا حبيب اهي به اوهان کي ڪافي آهن، جيئن آئون اوهان جو مددگار آهيان، تيئن اوهان جا غلام به اوهان جا مددگار آهن. پوء جيڪي مصطفيٰ جا مددگار آهن، پيروڪار غلام آهن، انهن ۾ منهنجا پيارا دوستو! پهريون نمبر حضرت سيدنا ابابڪر صديق رضي الله تعالٰي عنه جو آ. ٻئي نمبر تي حضرت سيدنا امير المومنين فاروق اعظم جي ذات بابرڪات آ. جنهن منهنجي سهڻي محبوب جو ساٿ ڏنو، دين اسلام جو ساٿ ڏنو، منهنجا پيارا جنهن کي رب ڪريم کان مديني جي تاجدار گهري ورتو هو. جڏهن سهڻي محبوب اعلان فرمايو. يا ايها الناس قولوا لا اله الا الله تفلحوا اي انسانو رب وحده لا شريڪ آ بتن جي پوڄا ڇڏي ڏيو وڻن کي باهه کي سج چنڊ کي سجدا نه ڪيو. الله وحده لا شريڪ رب آ انهي جي دربار ۾ سجدو ڪيو جهڪي پئو مان الله جو آخري پيغمبر آهيان خدا جو آخري رسول آهيان مون تي ايمان آڻيو منهنجي دين ۾ داخل ٿيو ته مان توهان کي جنت جو مالڪ بڻائي ڇڏيان. مديني جي سائين جڏهن اهو اعلان فرمايو ته سائين جي سڏ تي 39 ماڻهن ايمان آندو، 39 مسلمان ٿيا. جڏهن 39 مسلمان ٿيا، ابوجهل کي فڪر ٿي پيو، اڄ مسلمانن جو تعداد 39 آهي، سڀاڻي اهو تعداد 50 کي پڄندو، 100 کي پڄندو، 500 کي پڄندو، اهو هزارن تائين هليو ويندو. پوء اسان مديني جي مير جي طاقت جو مقابلو ڪري ڪونه سگهنداسين، منهن ڏئي ڪونه سگهنداسين، انهي جي لاء هاڻي ڪو سد باب ڪجي، هاڻي ڪو بندوبست ڪجي. پوء ابوجهل ٻاراڙين جا سردار، وڏيرا، حاڪم، نواب گهرايا ته مان انهن کان صلاح وٺان ته مديني جي تاجدار جي هن وڌندڙ طاقت کي ڪيئن روڪيو وڃي؟ انهي جي لاء. پاڙي اوڙي جا سردار، نواب، وڏيرا، حاڪم گهرائي. وڏو اجلاس لڳو. انهن جي سامهون ابو جهل اها تجويز رکي ته مون کي صلاح ڏيو، آئون شهر ۾ مڪي پاڪ ۾ رهان ٿو، اوهان ٻهراڙي ۾ رهو ٿا، سڀاڻي متان مون کي ميار ڏيو ته جڏهن شهر ۾ تون رهندڙ هئين، جڏهن هيء تو طاقت اڀرندي ڏٺي، اسان کي اطلاع ڪرين ها، اسان کي ٻڌائين ها، تون اسان جو وڏڙو هئين، اسان کان صلاح وٺين ها. انهي جي ڪري ابو جهل انهن سڀني کي گهرائي پنهنجي ڪوٺيء ۾ اها ڳالهه سامهون رکي ته اسان جي مڪي پاڪ ۾ محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم اعلان ڪيو آ ته مان خدا جو آخري پيغمبر آهيان، خدا جو آخري رسول آهيان، ان محبوب نئين دين جو اعلان ڪيو آ. هاڻي انهي جي سڏ تي 39 ماڻهن حامي ڀري آ، ڪلمون پڙهي مسلمان ٿيا آهن. اڄ اوڻيتاليهن سڀاڻي سوا هزارن کي پهچندا. هاڻي اوهان کي مون انهي جي لاء گهرايو آ ته مون کي صلاح ڏيو ته اها تحريڪ ڪيئن ختم ٿئي، دين جي اشاعت ڪيئن بند ٿئي، انهي ڪلمي کي ڪيئن بند ڪيو وڃي، انهي جي لاء مون توهان کي تڪليف ڏني آ، اوهان کي مون گهرايو آ، هاڻي مون کي صلاح ڏيو ته اسان ڇا ڪيون؟ جيڪي سردار ويٺا ها، حاڪم، نواب، صلاحڪار، انهن منجهان هڪڙو اٿي بيٺو. ابو جهل کي چيائين ته هيئن ڪر، منهنجي صلاح ته رسول دو جهان صلّي اللّٰه عليه وسلّم کي ملڪ کان ٻاهر ڪڍي ڇڏ. يعني عرب ملڪ مان محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي ٻاهر ڪڍي ٿا ڇڏيون، پوء اسان وٽ اها تحريڪ هلندي ڪونه، اسان وٽ اهو دين وڌندو ئي ڪونه، پوء پاڪستان ڄاڻي، هندستان ڄاڻي، بنگلاديش ڄاڻي، ٻيا ملڪ ڄاڻن، پان پان محفوظ ٿي وينداسين، پنهنجو علائقو محفوظ ٿي ويندو. مديني جي تاجدار کي عرب ملڪ مان ٻاهر ڪڍي ڇڏيو. منهنجا پيارا دوستو! جڏهن ان سردار اها صلاح ڏني، ابو جهل اٿي بيٺو. ابو جهل چوڻ لڳو، اوهان رسول دوجهان کي شايد ڪونه ڏٺو آ. مديني جي مير جو اهڙو اخلاق آ، اهڙو اٿڻ ويهڻ آ، پاڙي وارن سان اهڙو ڀلو اٿڻ ويهڻ آ، جو مان پنهنجي اکين سان ڏٺو آ. جڏهن صبح جو پنهنجي مڪان شريف کان ٻاهر نڪرندو آ ته اسان جا ننڍا ٻار گهر ڇڏي مديني جي مير جو استقبال ڪندا آهن ۽ محمد امين چئي نعرا هڻندا آهن. يعني ابو جهل اقرار ڪيو ته محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو اٿڻ ويهڻ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ رب ٿو فرمائي منهنجا حبيب جيڪو وڏي ۾ وڏو اخلاق آ اهو هيٺ آ، تون منهنجو محبوب ان وڏي اخلاق جي مٿون آهين. وڏي اخلاق جا مالڪ ها. اٿڻ ويهڻ اهڙو هو. پاڙي وارن سان اهڙو ڀلو هلندا ها. غريبن سان، منهنجا پيارا اميرن سان، وڏي ننڍي سان ايئن مديني جا سائين ملندا ها، ايئن پاڙي ۾ هرهندا ها، جو وڏا چوندا ها ته اسان کي ٿو ڀانئين، ننڍڙا چوندا ها ته اسان کي ٿو ڀانئين، عورتون چونديون هيون ته اسان کي ٿو ڀانئين، يتيم چوندا ها اسان کي ٿو ڀانئين، ڇورا ڇنا چوندا ها اسان کي ٿو ڀانئين. ڀٽائي صاحب ٿو فرمائي ته ٻاروچا ٻيا به گهڻا، پر منهنجو پنو سر سڀن چانگي تي چڙهي ڪري ڪندو ور وليهن، پوء مٿان معذورن هوت ڌريندم هٿڙا. ابو جهل اقرار ڪيو. ته اهڙو اخلاق آ، اهڙو ملڻ جلڻ آ، اهڙو اٿڻ ويهڻ آ جو اسان جا ٻار مديني جي مير کي سلامي ڏيندا آهن، سلام ڪندا آهن، استقبال ڪندا آهن. اعليٰ حضرت سائين ٿو فرمائي ته تيري خلق ڪو حق ني عظيم ڪها تيري خلق ڪو حق ني جميل ڪها تيري خلق ڪو حق ني عظيم ڪها تيري خلق ڪو حق ني جميل ڪها ڪوئي تجھ سا هوا هي نه هوگا شها ڪوئي تجھ سا هوا هي نه هوگا شها مجھي خالق حسن و ادا ڪي قسم. اي سردارو! هتي پاڻ وٽ آهي نه مڪي پاڪ ۾، پوء به اکين جي سامهون ته آهي. ڏسون ته پيا ته ڪيتري طاقت وڌي آ، ڪيترا مسلمان ٿيا آهن، پر جيڪڏهن هندستان ڏي هليا ويا ته يقيناً لکون ڪروڙين سهڻي حبيب جو اخلاق، ميل جول ڏسي سڀ قدمن ۾ ڪري مسلمان ٿي ويندا. سهڻا محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم دعا گهرندا ها ڪڏهن مڪ پنهنجو شام ڏي، ڪڏهن يمن ڏي، پر ڪڏهن ڪڏهن اهڙي دس ڏي رخ مبارڪ فرمائيندا ها ۽ دعا به ڪندا ها ۽ مرڪندا ها. اصحابن سڳورن عرض ڪيو، يا رسول الله يا حبيب الله صلّي اللّٰه عليه وسلّم يمن ڏي هٿ کڻو ٿا، شام ڏي هٿ کڻو ٿا، دعا گهرو ٿا، انهن جا نالا وٺو ٿا، ڳالهه سمجهه ۾ اچي ٿي، پر هڪڙي اهڙي دس آ، اهڙو علائقو آ، جنهن جو نالو به ڪونه ٿا وٺو، ان جي لاء دعا به گهرندا آهيو، مرڪندا به آهيو، اها ڪهڙي دس آ؟ ڪتابن لکيو آ، مالڪن فرمايو، هيڏانهن سنڌ جو ٽڪڙو آ، انهي جي لاء دعا ٿو گهران جو ان سنڌ منجهان مون کي پنهنجي عاشقن جي خوشبو ٿي اچي. ته دوستو جيڪڏهن اسان ڏي اچن ها، ٻئي ڪنهن ملڪ ۾ وڃن ها ته سڀ مصطفيٰ جا غلام ٿي وڃن ها. ابو جهل کي اها ڳالهه سجهي پئي. چيائين نه نه اهو مشورو صحيح ناهي. جيڪڏهن ٻاهر هليو ويو، عرب ڪنٽري کان ٻاهر نڪتو، اڄ 39 سڀاڻي ڪروڙن جو لشڪر وٺي اچي بيهندو، پوء ڪير منهن ڏيندو؟ انهي جي لاء اها صلاح قابل قبول ناهي. اهو سردار ويهي رهيو. ٻيو سردار اٿيو، ان چيو، ابو جهل، اسان جا وڏا سردار، منهنجي صلاح مڃو. مديني جي مير کي جيل ۾ بند ڪري ڇڏيو. قيد ۾ بند ڪري ڇڏيو، جيل ۾ بند هوندو، ٻئي پاسي ڪونه ويندو، هتي به دين جي اشاعت ڪري ڪونه سگهندو، محدود ٿي ويندو، جيل ۾ بند هوندو. ابو جهل چوڻ لڳو، تنهنجي صلاح صحيح آ، پر جنهن به جيل ۾ محمد مصطفيٰ ويندو، ان سڄي جيل جا قيدي ڪلمو پڙهي مسلمان ٿي ويندا. ڇو ته اسان مديني جي سائينء جو اخلاق ڏٺو آ، اٿڻ ويهڻ ڏٺو آ، سائينء جون مرڪون اسان ڏٺيون آهن. محبوب دنيا جا هڪ پاسي منهنجو عربي ڍولڻ هڪ پاسي. محبوب دنيا جا هڪ پاسي منهنجو عربي ڍولڻ هڪ پاسي هنن سڀن جو ٻولڻ هڪ پاسي منهنجي مدنيء جو مرڪڻ هڪ پاسي. يعقوب جي پياري يوسف جي خريدار زليخا. هئي هڪڙي يعقوب جي پياري يوسف جي خريدار زليخا هئي هڪڙي يوسف جو گهنڊ کولڻ هڪ پاسي منهنجي مدنيء جو مرڪڻ هڪ پاسي. ته جيڪڏهن قيد ۾ جيل ۾ بند ڪنداسين ته جيڪي به قيدي هوندا اهي سڀ ڪلمو پڙهي مسلمان ٿي ويندا. مشهور واقعو آ مديني جي سائين جو غلام امام رباني مجدد منور الف ثاني الشيخ حضرت سائين امام احمد سرهندي فاروقي رحمة الله عليه جڏهن هندستان جي بادشاهه امام رباني سائين کي گواليار جيل ۾ بند ڪيو. جيئن اسان جو پاڪستان جو مڇ جيل خطرناڪ آ، ايئن هندستان جو گواليار جيل سخت آ. ان جيل ۾ جڏهن امام رباني رحمة الله عليه کي وقت جي بادشاهه بند ڪرايو ته 15 20 ڏينهن جي گذريا آهن. بادشاهه جيلن جو دورو ڪيو، ڏسان قيدين سان ڪهڙو سلوڪ آ، قيدي ڪهڙي حال ۾ آهن، جيلن جو حال ڇاهي؟ گهمندو گهمندو جڏهن گواليار جيل جي دروازي تي اچي بيٺو، آذان جو ٽئيم هو، نماز جو وقت هو، آذان اچي رهي هئي، الله اڪبر الله اڪبر. آذان پئي. بادشاهه ڏٺو ته ڪجهه قيدي وضو پيا ڪن. ڪجهه پٽڪا پيا ٻڌن، ڪجهه ڏندڻ، ڪجهه سنتون، ڏاڙهين وارا. سمجهيائين ته مون هڪ مولوي صاحب کي بند ڪرڻ جو حڪم ڏنو، هن جيلر شايد ساري علائقي جا علماء کڻي بند ڪيا آهن، مولوي بند ڪيا آهن. اندر ڏسان ٿو ته لئن لڳي پئي آ. ڪي وضو خاني تي، ڪي ڏندڻ ويٺا ڪن، ڪي سنتون پيا پڙهن، ڪي پٽڪا پيا ٺاهن. منهنجا پيارا وقت جي بادشاهه داروغي جيل کان پڇيو، هي ڇا اسان هڪڙو عالم بند ڪرايو آ، تو هيترا مولوي بند ڪيا آهن؟ هو جيلر چوڻ لڳو، بادشاهه! هي جيڪي آهن عالم نه آهن، حافظ نه آهن، قاري نه آهن، هي مجرم آهن، هي فلانو چور آ، هي فلانو مجرم آ، هي فلانو ڏوهي آ. جڏهن کان امام رباني مجدد منور الف ثاني هن گواليار جيل ۾ آيو آ، اهي ڏوهي، اهي مجرم سڀ صوفي فقير نيڪ بنجي ويا آهن. هنن جي تقديرون هن هڪ جوان ڦيري ڇڏيون. نگاهه مرد مومن ۾ وو تاثير ديکي بدلتي هزارون ڪي تقدير ديکي بدلتي هزارون ڪي تقدير ديکي نگاهه مرد مومن سي بدل جاتي هي تقديرين اگر هو ذوق يقين ڪامل تو ڪٽ جاتي هي زنجيرين. تڏهن ته ڀٽائي صاحب فرمايو. ته چڱن جي صحبت ۾ ويهو، سٺن سان گڏ ويهو، سٺن سان گڏ. اها اهڙي صحبت آ، جيڪڏهن چار ڏوهي هوندا، اهي ڏوهن ۾ جرمن ۾ مشهور آهن، ان سان جيڪڏهن هڪڙو شريف گڏيو ايندو يا گڏ ويهندو ته ان صحبت جو ايڏو اثر دنيا سڀ ان کي به چوندي ته هي به انهن وانگي آهي. پر چڱن جي صحبت اهڙا جو چار چڱن سان ڪو جرمدار به ايندو پري کان ماڻهو سمجهندو ته اهو به چڱو ۽ صحبت جو ايڏو اثر آ جو منهنجا پيارا صحبت صالح ترا صالح ڪند صحبت طالع ترا طالع ڪند. حضرت سائين شيخ سعدي شيرازي رحمة الله عليه فرمايو ته سٺن جي صحبت ۾ ويهندين سٺو ٿيندين. چڱي صحبت ۾ ويهندين چڱو ٿيندين، بري صحبت ۾ برن ماڻهن سان گڏ اٿندين ويهندين ته آخر ان صحبت جو تنهنجي مٿان به اثر ٿيندو. پيارا مسلمان ڀائرو! امام رباني رحمة الله عليه جي صحبت ڀٽائي صاحب فرمايو ته، ويهه وڃي وٽ تن قلم جن جي هٿ ۾، انگ مٽائي اڳيان واري ٻيا لکن، پنو سو پاڙين جنهن ۾ ملڻ محمد جو. فرمائي ٿو ويهه ساڻ تن جيڪي ويهي ٿا ڄاڻن، نه ويل ساڻ ويل متان ويهي ويل وڃائين. هل ساڻ تن جيڪي هلي ٿا ڄاڻن، نه هل ساڻ ٻيل متان هلي حال وڃائين. پيارا مسلمان ڀائرو! امام رباني جي صحبت ۾ جيڪي به قيدي هئا، اهي سڀ نيڪ بنجي ويا، نمازي بنجي ويا، توبه تائب ٿي ويا. ابو جهل جو مقصد ته جيڪڏهن محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم کي جيل ۾ قيد ۾ بند ڪنداسين ته جيڪو به جيل جا قيدي هوندا اهي سڀ مسلمان ٿي ويندا، سڀ مديني جي مير جا غلام ٿي ويندا. اها صلاح به مون کي سمجهه ۾ ڪانه ٿي اچي. هاڻي خاموشي ٿي وئي ته دروازو ٺڪيو. دروازو ٺڪيو. دروازو کوليو ته هڪڙو وڏو عمر وارو پوڙهو ماڻهو، ڊگهي ڏاڙهي، وڏو جبو، لٺ هٿ ۾، در تي اچي بيٺو ته هنن سڀني چيو ته اسان هن کي ڪونه ٿا سڃاڻون، ڪهڙي علائقي جو سردار آ، نواب آ، ڇا آهي؟ پڇا ڪيون تون ڪير آهين؟ چيائين آئون نجد جو شيخ آهيان. نجد جو شيخ آهيان. هيو شيطان پر نجدي صورت اختيار ڪري آيو. چوڻ لڳو، اوهان صبح کان اجلاس ويٺا ڪيو. ڪو چوي ٿو جيل ۾، ڪو چوي ٿو ملڪ کان ٻاهر. نه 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 نه، آئون توهان کي صلاح ٿو ڏيان، تجويز ٿو ڏيان ته محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم کي معاذ الله شهيد ڪري ڇڏيو، ختم ڪري ڇڏيو. نه هوندو، نه اهو دين جو سلسلو اڳتي وڌندو، نه ڪلمو پاڪ اڳتي هلي سگهندو. سڀني چيو ته پوڙهو صحيح ٿو چوي. اها صلاح صحيح آ. ابو جهل ان تي به ڳالهايو. جيئن جيل واري صلاح تي ڳالهائين، جيئن ٻاهر ملڪ جي صلاح تي ڳالهائين، ايئن ان شيطان جي صلاح تي ڳالهائين ته هي چوي پوڙهو صحيح ٿو ته مديني جي مير کي معاذ الله ختم ڪري ڇڏيو، مگر اوهان ٻاراڙي جا آهيو، اوهان کي خبر ڪانهي ڪا، مون کي خبر آ ته مديني جي مير جي اندر ڪيتري طاقت آ، ڪيتري قوت جو مالڪ آ. حديث پاڪ ۾ اچي ٿو ته حضور عليه الصلوة والسلام جي پاڪ جسم ۾ همه وقت هر وقت ساڍي چئين هزار پهلوانن جي طاقت رهندي هئي. ساڍي چئين هزار پهلوانن جي طاقت رهندي هئي ۽ ابوجهل کي اها خبر هئي. ڪتابن ۾ اچي ٿو، حديث پاڪ ۾ آ ته ابو جهل هڪ دفعو ٻاهر نڪتو ٻهراڙي ۾ هڪڙي ماڻهو پئي اٺ چاريا پوء ان جو اٺ پسند اچي ويو ان کي چئي ته اهو اٺ مون کي ڏي. ان غريب چيو ته هي منهنجي چڙيء جو سفر جو سامان کڻڻ جو هڪڙو ئي اٺ آ. آئون ڪونه ڏيندس. ابو جهل چيو، نه ڏيندين، شام تائين اٺ هونء به هليو ايندو، پر ٻن پئسن کان به ويندين. سوچيائين ته واقعي سردار آ، اٺ منهنجو ڪاهي ويندو، ان جي ڪري ٻه پئسا ملن ته بهتر آ. ابو جهل کي چيس ته گهڻا پئسا ڏيندين؟ چي هيترا. ڪڏهن ڏيندين؟ چي سڀاڻي اچي منهنجي گهران وٺي وڃ. هي ٻاراڙي جو ابو جهل مڪي پاڪ ۾ رهي پيو. ٻئي ڏهاڙي صبح جو هي غريب آيو آ. ابو جهل جو دروازو ٺڪائين. ابو جهل در کوليو. چوڻ لڳو ابو جهل ڪلهه تو مون کان اٺ ورتو هو، ان جا پئسا مون کي ڏي. ابو جهل چوڻ لڳو ڪهڙو اٺ؟ ڇا جو اٺ؟ ڇا جا پئسا؟ نه اٺ ٿو باسي، نه پئسا ٿو باسي. هاڻي هي ويچارو غريب آ. مڪي پاڪ ۾ هن کي ڪو به ڪونه ٿو سڃاڻي. هي ٻهراڙي جو ماڻهو هو. قسمت ۾ لکا پرديس، وطن ڪو ياد ڪيا ڪرنا، جهان بي درد حاڪم هو، وهان فرياد ڪيا ڪرنا. خاموش ٿي ويو. ڪنهن کي دانهن ڏي. ڪو ڄاڻو سڃاڻو ڪونه. ٻئي نمبر ۾ هو سردار هو. ڀلا ان جي دانهن به ڪنهن کي ڏي؟ مايوس ٿي نااميد ٿي موٽيو. ابو جهل جا نوڪر بيٺا ها. انهن کي منهنجا پيارا روشو اچي لڳو. اڄ مزو ڏسون، هن غريب کي ابو جهل موٽائي ڇڏيو آ. هن جو ٻيو سڃاڻو ڪونهي، پر سامهون حرم پاڪ ۾ مديني جو مير نفل پيو پڙهي. هن غريب کي موڪليو ته محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم کي دانهن ڏي، اهو جوان توکي تنهنجو حق وٺي ڏيندو، ڏوڪڙ توکي وٺي ڏيندو. هي وڃي مديني جي مير کي چوندو، جنهن جو شان آ، واما السّائل فلا تنهر. هي جوان ڪنهن سائل کي خالي نه موٽائيندو آ، نااميد ڪونه ڪندو آ. هي ٻهراڙي جو ماڻهو وڃي ويهندو، مديني جو مير گڏجي ايندو، ابو جهل وڏيون ڳالهيون ڪندو آ ته ڪڏهن مسلمانن جو نبي مون کي اڪيلو ملي ته خبر پئي. اڄ الله جو حبيب اڪيلو ايندو، پوء ابو جهل جي خبر وٺون ته ڪيڏي طاقت رکي ٿو. ڪيتري ان ۾ قوت آ. منهنجا پيارا هن غريب جي اڳيون آيا، چوڻ لڳا، توکي ابو جهل پئسا ڪونه ٿو ڏي، اٺ به ڪونه ٿو ڏي، ڏيندو به ڪونه. هاڻي جيڪڏهن توکي حق وٺڻو آ، سامهون حرم پاڪ ۾ جيڪو جوان نماز پيو پڙهي، نفل پيو پڙهي، ان محبوب کي وڃي دانهن ڏي، اهو پاڻ ئي توکي ابو جهل کان حق وٺي ڏيندو. صلّي اللّٰه عليڪ يا. وسلّم عليڪ يا حبيب الله چئو چئو صلّي اللّٰه. پيارا مسلمان ڀائرو هي ٻاراڙي جو ماڻهو ستايل انهن جي چوڻ سان سڌو مديني جي مير جي پاسي ۾ وڃي ويٺو. الله جي محبوب جڏهن نفل ختم ڪيا. سائين خبرون ورتيون ڪير مڙس آهين، ڇا جي لاء آيو ۽ خير ۾ آيو آهين؟ اهو ٻاراڙي جو جوان چوڻ لڳو، يا رسول الله يا حبيب الله مون کي اوهان جو ڏس مليو آ، هن شهر ۾ مون کي ڪونه ٿو ڪير ڪونه ٿو سڃاڻي، آئون ٻاراڙي جو آهيان. ڪلهه مون کان ابو جهل اٺ ورتو، هيترا ڏوڪڙ مقرر ٿيا، اڄوڪو پئسن جو واعدو هو، آئون آيو آهيان، ابو جهل اٺ به ڪونه ٿو باسي، پئسا به مون ڪونه ٿو ڏي، مون کي اوهان جي خبر پئي آ، اوهان جو ڏس مليو آ. اوهان جو اهڙو سخي دروازو آ جو زماني ني زماني ۾ سخي ايسا نهين ديکا زماني ني زماني ۾ سخي ايسا نهين ديکا زبان پر جس ڪي سائل ني نهين آتي نهين ديکا. اوهان جو نالو ٻڌي آيو آهيان سهڻا مون کي حق وٺي. ماڻهو چون ٿا. دنيا ۾ اوهان جي ڌاڪ آ نالو آ. ڪيون آ ڪي رو رها هي ڪيون آ ڪي رو رها هي محمد ڪي شهر ۾ ديک ڪعبه جهڪا هوا هي محمد ڪي شهر ۾. ڪيون آ ڪي رو رها هي. سهڻا منهنجي مدد فرما. الله جي حبيب فرمايو ته وي آئون دعا گهري وٺان ته توکي ابو جهل کان حق وٺي ڏيان. سائين دعا گهري وٺ. هاڻي ان غريب مسڪين سان گڏجي. ابو جهل جي دروازي تي آيا، سائين دروازو ٺڪايو، ابو جهل دروازو کوليو، منهنجي آقا مدني سردار جي چهري تي نظر پئي، اهو چهرو پاڪ جنهن جي لاء ڀٽائي گهوٽ ٿو فرمائي ته کڻي نيڻ خمار مان جا ناز ڪيائون نظر، سورج شاخون جهڪيو، ڪوماڻو قمر، تارا ڪتيون تائب ٿيا، منهنجو ديکيندي دلبر، پو جهڪو ٿيو نه جوهر، منهنجي جانب جي ته جمال سين. سهڻي محبوب جي چهري تي نظر پئي ڏڪڻ لڳو. پير هلن پيا. ان جا مزدور نوڪر اهو سڀ ڪجهه ڏسن پيا. هڪڙا پگهر لهن پيا ٻيا چڙهن پيا. ساهه مان ڀرجي پيو. مديني جي مير فرمايو ابو جهل هن غريب کان تو اٺ ورتو آ يا نه؟ چوڻ لڳو جي ها مون اٺ جو سودو ڪيو آ. پئسا ڏين ٿو يا نه؟ جي حاضر مان پئسا ڏيان ٿو. گهڻا پئسا آهن هيترا؟ وڃ کڻي آ. ابو جهل ڳوٿري پئسن جي کڻي آيو. منهنجا پيارا دوستو! منهنجي حبيب فرمايو غريب! تنهنجو جيڪو حق آ، جيترو تو اٺ جو ناڻو لڳايو هو، اهي پئسا ڪڍ، پنهنجا پئسا کڻ. هن اوترا پئسا ڳڻي کنيا. ڳوٿري پئسن واري منهنجي حبيب ابو جهل کي واپس ڪئي. فرمايائون، او غريب! تون پنهنجو رستو وٺ، تون پنهنجي ڳوٺ وڃ، مان ڄاڻان ابو جهل ڄاڻي. اهو غريب ڏوڪڙ وٺي خوش ٿيندو منهنجي محبوب جي تعريف ڪندي ڳوٺ ڏي روانو ٿيو آ چوي پيو اڄ تار مان ٻيڙو تريو منهنجا مٺا تنهنجي ڪري. سڄي جماعت پڙهي. اڄ تار مان ٻيڙو تريو منهنجا مٺا تنهنجي ڪري غم درد ويا وارو وريو منهنجا مٺا تنهنجي ڪري. ابو جهل انڌو ٿيو پر ڪاٺ پيو ڪلما پڙهي. ابو جهل انڌو ٿيو پر ڪاٺ پيو ڪلما پڙهي، سو ٿڙ به ٿيو ڀاڳن ڀريو، منهنجا مٺا تنهنجي ڪري اڄ تار مان ٻيڙو تريو. اهي نوڪر ڊوڙي آيا. ابو جهل کي چوڻ لڳا، تون جو چوندو هئين ته اڪيلو مسلمانن جو پيغمبر نبي ملي ته پوء خبر پئي، اڄ ته اڪيلو آيو هو تنهنجي دروازي تي، تنهنجي طاقت اسان ڏٺي، تنهنجا پير زمين تي نه ٿي ٽڪيا، هڪڙا پگهر لٿا ٿي ٻيا چڙهيا ٿي، تو ۾ ٿرڪ گهڻي هئي. ابو جهل چوڻ لڳو، اهي ڳالهيون بعد ۾، اڳ ۾ مبارڪ ڏيو ته منهنجو سر بتو آ. منهنجي جان بچي آ. هو چوڻ لڳا، مديني جي مير جي هٿ ۾ تلوار ڪانه هئي، نيزو ڀالو ڪونه هو. هو، باٺو سوڍو ڪونه هو. تون ڪيئن ٿو چوين ته جان بچي؟ چيائين، بيوقوفو! اوهان کي خبر ناهي، جڏهن مسلمانن جي نبي دروازو ٺڪايو، آئون ٻاهر نڪتس ته مون ڏٺو سهڻي محبوب جي ڀر ۾ اهو اٺ جيڪو هن ٻاراڙي واري ماڻهو کان مون ورتو هو، سو اچي بيٺو آ. هن جي هيٺين ڄاڙي زمين تي هئي، مٿين ڄاڙي آسمان سان هئي. چوڻ لڳو، ابوجهل! اڄ ذرا به بي ادبي ڪندين، نه تون رهندين نه تنهنجو بنگلو رهندو. ته ابوجهل کي سهڻي محبوب جي طاقت جي به خبر هئي. شيطان کي چئي ته اهو ڪم ڪندو ڪير؟ حضور نبي پاڪ صلي الله عليه وسلم کي معاذ الله ڪير ختم ڪندو؟ شيطان چوڻ لڳو عمر. عمر بن خطاب انهي کي مقرر ڪيو. جذباتي آ، بهادر دلير آ، ٿوري لالچ ڏيو، پئسا ڏوڪڙ ڏيو. زمين جي آش ڪيو، ڏوڪڙن جي آش ڪيو، ڪنهن وڏي عهدي جي آش ڪيو، تلوار ڏيوس. هن وقت مسلمانن جو تعداد ٿورو آ. حضرت عمر بن خطاب اهو ڪم ڪري ايندو، منٽن ۾ فيصلا ڪري ايندو. منهنجا پيارا! سڀني چيو، هائو، حضرت عمر اهو ڪم ڪري سگهي ٿو. هنن حضرت عمر کي منتخب ڪيو آ، چونڊيو آ. هوڏانهن مديني جا سائين دعا پيا گهرن ته منهنجا مولا! منهنجي دين کي حضرت عمر بن خطاب سان طاقت عطا فرما، تقويت عطا فرما. الله سائين فرمايو، منهنجا حبيب! هيڏانهن اوهان جي دعا، هوڏانهن ڪافرن به عمر کي چونڊيو آ، پر اوهان جي دعا منهنجي بارگاھ ۾ قبول آ. اڄ عمر اوهان جي غلامي ۾ ايندو، ڪلمو پڙهي مسلمان ٿي ويندو. هنن حضرت عمر سائين کي گهرايو. چيائون عمر! هيترا ڏوڪڙ، هيتري زمين، هي عهدو ڏينداسين، سڀ سردار توکي انعام ڏيندا. اڄ مسلمانن جي پيغمبر کي معاذ الله شهيد ڪري ها، ختم ڪري ها. دوستو بزرگو حضرت عمر! هنن جي ڳالهه ۾ ها ۾ ها ملائي چوڻ لڳو، اهو ڪم ٿورڙو آ، ڪم ننڍو آ، وڏو مسئلو ڪونهي ڪو. هاڻي هاڻي ٿو مان مديني جي مير کي معاذ الله ختم ڪري اچان. تلوار کڻي اکيون ڳاڙيون پاڻ مديني جي سائينء جي تلاش ۾ نڪتو آ. اچي پيو ته رستي ۾ حضرت اسلم نالي هڪڙو منهنجي حبيب جو غلام مليو آ. حضرت اسلم پڇيو، عمر اڄ خير ته آهي، اکيون تنهنجيون ڳاڙهيون هن، تلوار لهرائيندو، ڪاوڙ ۾ ڪيڏانهن وڃي رهيو آهين؟ حضرت عمر فرمايو، اسلم، مان رسول دوجهان صلّي اللّٰه عليه وسلّم کي معاذ الله ختم ڪرڻ جي لاء وڃي رهيو آهيان. حضرت اسلم فرمايو، اي عمر! تون ڇا ساري دنيا جي طاقت محمد مصطفيٰ کي ختم ڪري نٿي سگهي، ڇا جي لاء ته فانوس بن ڪي جس ڪي حفاظت هوا ڪري، فانوس بن ڪي جس ڪي حفاظت هوا ڪري، وو شمع ڪون بجهائي جسي روشن خدا ڪري. ڀٽائي صاحب ٿو فرمائي ته سر ۾ پکي هڪڙو، مٿس ماري لک، پر جي رب جي اٿس رک، ته سر ۾ گهمي سرهو. صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله چئو چئو صلي الله. پيارا مسلمان ڀائرو حضرت اسلم فرمايو. اي عمر! مديني جي مير کي ڇا ختم ڪندين؟ پنهنجي گهر جي خبر وٺ، تنهنجي ڀيڻ به ان محبوب جو ڪلمو پڙهيو آ، تنهنجي ڀيڻيي به. انهي به ڪلمو پڙهيو آ، اهي به مسلمان ٿي چڪا آهن. منهنجا پيارا دوستو! حضرت عمر وري زياده طيش ۽ جوش ۾ اچي ويو ته پهرين پنهنجي گهر جي خبر وٺان. تلوار لهرائيندو پنهنجي ڀينر جي گهر آيو آ. دروازو بند آ، اندر حضرت خباب رضي الله تعالٰي عنه سندس ڀينر کي ۽ سندس ڀينر جي گهر واري حضرت سعيد کي قرآن پڙهائي رهيا آهن. دروازو ٺڪائين، آواز آيو ڪير؟ فرمائين مان عمر. حضرت خباب هڪ طرف ٿي ويو، حضرت سعيد هڪ طرف ٿي ويو. ڀيڻ اٿي قرآن پاڪ کي هڪڙي پاسي رکي دروازو کوليو آ، حضرت عمر فاروق ڪاوڙ ۾ آ، چوڻ لڳو ادي مون ٻڌو آ ته تون به مسلمان ٿي وئي آن، تو به ڪلمو پڙهيو آ. ڀيڻ چوڻ لڳي هائو منهنجا ڀاء عمر مان به مسلمان ٿي وئي آهيان، مون به ڪلمو پڙهيو آ، توکي به دعوت آ، تون به دلبر محمد جو غلام ٿي پو. حضرت عمر سائين فرمايو، منهنجي ڀيڻ! آئون توکي چوان ٿو ته اهو رستو ڇڏي وڃ، اهو ڪلمو ڇڏي ڏي. چي ادا عمر! پاڻي هاڻي مٿي کان مٿي ٿا. ڪلمو ڇڏڻ، اهو رستو ڇڏڻ هاڻي اسان جي وس ۾ ناهي. آئون ڪيئن ڇڏيان سومرا، تن پنهوارن جي پچار، جڙ جني جي جان ۾ لڳي ليء لوهار، ميخون محبت سنديون هينئڙي منجهه هزار، پوهي پکو ۽ پنهوار، مون ڏٺي ڪي ڏينهن ٿيا. حضرت عمر فرمايو، هي تلوار ڏس. فرمايائين، تلوار کان نه ڊڄاء، جنهن بابي جو خون تنهنجي رڳن ۾ آ، اهو خون منهنجي رڳن ۾ آ. جنهن امڙ جو تو کير پيتو آ، مون به ان امڙ جو کير پيتو آ. تعالي الله يي شيوا نهين هي با وفائون ڪا، پيا هي هم ني دودھ غيرت مند مائون ڪا، نبي ڪا حڪم هو تو هم ڦاند جائين سمندر مين، دنيا ڪو محو ڪر ڊالين نعري الله اڪبر مين. حضرت عمر ڌڪ هڻڻ شروع ڪيا. فرمايو عمر تنهنجي انهن ڌڪن سان مان ڪلمو نه ڇڏيندس. مان مصطفيٰ جو دين ڪونه ڇڏيندس. سو نه سوايا سپرين توريان تان ترن. محبت جن جي من ۾ چوريان تان چرن. سي سڄڻ ڪيئن وسرن جن کي سانجهيم ساهه ۾. حضرت امير عمر. تلوار هيٺ رکي اکين مان نير ڪري پيا. فرمائڻ لڳو، منهنجي ڀينر! جيڪو اوهان قرآن شريف پي پڙهيو اهو مون کي ڏيکاريو، مون کي ٻڌايو. ادا! غسل ڪري آ ته پوء اسان توکي قرآن شريف ڏيکاريون، پاڪ ٿي آ. حضرت عمر رضي الله تعالٰي عنه. جيئن ڀيڻ چيو تيئن ڪيو. حضرت خباب به نڪري آيو، حضرت سعيد به نڪري آيو. سورة طه جي هڪڙي آيت پڙهيائون، حضرت عمر فاروق تي قرآن پاڪ جو ايڏو اثر ٿيو جو ايڏو رنو جو جهولي لڙڪن مان ڀرجي پئي. فرمايائون ته دير نه ڪيو مون کي مديني جي سائين سان ملايو. حياتي تي ڀروسو ناهي. بابا بلي جا ٿو فرمائي آگ تي عشق دووين برابر پر عشق دا سيڪ وڌيرا. آگ تي عشق دووين برابر پر عشق دا سيڪ وڌيرا آگ ساڙي. پر عشق ساڙي تن ميرا. اور جنهن دلان وچ عشق سماڻا، اي روڻا ڪم انهان، ملدي روندي وڇڙدي روندي، روندي ٽردي رهان. پاڻ مديني جي سائين جي دربار ۾ هلي آيا. دروازو ٺڪايائين. اندرئون آواز آيو، ڪير؟ عمر. جيڪي ٿورڙا صحابي اٿا، حيران ٿي ويا. حضرت عمر؟ حضرت عمر ڪيئن آيو؟ حضرت امير حمزي تلوار سنڀالي، فرمايو، عمر! اڄ خير ۾ آيو آهين، سٺي نيت سان آيو آهين ته سلام ڪنداسين، ورنه منهنجي تلوار سان تنهنجون ايتريون ٻوٽيون ٿينديون جو ماڻهو ڳڻي ڳڻي ٿڪي پوندا. دروازو جو کوليائون، ڦاهو ڪنڌ ۾ اڳي هيو. سهڻي محبوب جي سامهون اچي ويٺا. اکين مان نير وهن پيا. عرض ڪيائون، چمڪ تجھ سي پاتي هين سب پاني والي، ميرا دل ڀي چمڪا the چمڪاني والي. مديني ڪي خطي خدا تجھ ڪو رکي غريبون فقيرون ڪو ٺهراني والي. ڪلمو پڙهي مسلمان مبارڪ مليو. ٽيم نماز جو ٿيو بانگ جو. هڪ اصحابي سڳوري بانگ ڏني پر هلڪي آواز ۾. الله اڪبر الله اڪبر الله اڪبر. حضرت امير عمر عرض ڪيو سهڻو ڇا اسان حق تي ناهيون؟ اسان جو دين حق تي ناهي؟ منهنجي حبيب فرمايو بلڪل حق تي آهيون پر ٿورڙا آهيون. آهستي آهستي پنهنجي قوت کي وڌائيندي ظاهر ڪنداسين. عرض ڪيم منهنجا سائين جي اسان حق تي آهيون اڄ کان پوء بانگ هلڪي آواز ۾ ڪانه ايندي، نمازون بند ڪمرن ۾ ڪونه ٿينديون. پاڻ ٻاهر نڪري جبل ابو قبيس تي چڙهي پاڻ آذان ڏنائين، الله اڪبر الله اڪبر. اذان ڏنائون. ڪافر ٻڌي حيران ٿي ويا ته اسان انتظار ۾ آهيون ته حضرت عمر ويو آ اسان جي ڪم سان، هي ته ڪلمو پيو پڙهي، ڀانگون ويٺو ڏي. ٻاهر نڪتا، پاڻ فرمايائون، ڪافرو! خبردار امير عمر مسلمان ٿي چڪو آ. اڄ کان پوء جيڪي پنهنجون عورتون بيوه بنائڻيون آهن، پنهنجا ٻچا يتيم ڪرڻا آهن، پنهنجا هٿ ڪٽڻا آهن، پنهنجا ڪنڌ ڪٽڻا آهن ته اسلام جي خلاف نڪري اچو. مان عمر مسلمان ٿيو آهيان، مون سان اچي مقابلو ڪيو، مون سان اچي پنهنجي قوت جو مظاهرو ڪيو. حضرت امير عمر جي اچڻ سان دين کي چار چنڊ لڳي ويا. هي جيڪي فوج جو نمظام آ، پوليس جو نظام آ، چنگي ناڪا وغيره ٻيا کوڙ سارا نظام جيڪي اڄ دنيا هلائي پئي سڀ حضرت عمر جا ايجاد ڪيل آهن. سڀ نظام منهنجي سهڻي عمر جا. پر جن جوانن جي ياد ۾ اڄوڪو پروگرام آ شهيدن جي حضرت امير عمر انهن جي غلامي جو اسان کي درس ڏنو. انهن جي محبت جو درس ڏنو. مشهور روايت آ. پاڻ ملڪ بادشاهن تقريباً 25 مربع ميل زمين جا بادشاهه ها حضرت امير عمر. سندن پٽ حضرت عبدالله بن عمر راند پيو کيڏي حضرت امام حسين عليه السلام سان. بال لڳي بول اچي لڳو حضرت امام حسين کي، امام حسين سائين حضرت عمر جي پٽ کي چيو ته اسان جي غلام جا پٽ راند صحيح کيڏ. سائين کي ڏک ٿيو ته آئون هيڏي وڏي بادشاهه جو پٽ آهيان. حضرت امام حسين ڀري ماڻهن، ڀري ڇوڪرين ۾ مون کي چيو آهي ته منهنجي غلام جو پٽ، منهنجو پيء ته بادشاهه آهي. منهنجا پيارا دوستو! شام جو ٽائيم ٿيو آ. جنهن وقت ۾ ماني تي اچي ويٺا، حضرت امير عمر سان گڏ سندس فرزند ماني تي آ. چي بابا اڄ هڪڙي توکي دانهن ڏيان. بابي فرمايو ڪهڙي؟ بابا اڄ امام حسين مون کي ٻارن جي سامهون ماڻهن جي سامهون ڀري گهٽيء ۾ مون کي چيائين ته اسان جي غلام جا پٽ صحيح راند کيڏ. توهان کي امام حسين پنهنجو غلام ٿو سمجهي، خادم ٿو سمجهي. جڏهن حضرت امير عمر اها ڳالهه ٻڌي، پاڻ فرمايو، پٽ! ڪو شاهد آهي؟ چي، بابا شاهد آهن ٻيا ٻار ها. باقي چوين ته آئون وري لکرائي آڻي ڏيان پڇي آڻيان. پٽ اهڙو ڪم ٻيو ڪهڙو؟ لکرائي اچ حضرت امام حسين کان ته عمر اوهان جو غلام آ. واه واه منهنجا سهڻا امير عمر تنهنجي سوچ، تنهنجي اهل بيت سان محبت. پاڻ پنهنجي ننڍڙي کي موڪليائون. دير ڪانه ٿي گهر گهرن ۾ آ. حضرت امام حسين کي حضرت عبدالله ٿو عرض ڪري ته سهڻا اڄ تو مون کي چيو ته تون اسان جي غلام جو ڇوڪرو آهين. اها ڳالهه لکي ڏيندين؟ چي هو، هڪ دفعو نه سئو دفعا لکي ڏي. هڪڙو دفعو لکي ڏي. ڪاغذ تي امام پاڪ لکي ڏنو ته عمر اسان جو غلام آ. جنهن وقت ۾ اها چٺي پرچي حضرت امير عمر وٽ آئي آ. تاريخ لکي ٿي ته حضرت عمر امير ڪيتري دفعا ته انهن کي اکين سان ظاهر چميون ڏنيون. پٽ حيران ٿي ويو. مون سمجهيو ته بابا سزا ڏيندو. دليل وٺي گهرائيندو، سزا ڏيندو. بابا ته هن چٺيء کي الاء ڪيترو دفعا چميون ڏنيون. بابا ته مثل قرآن جي چميون پيو ڏئي هن پرچيء کي. عرض ڪيائين بابا هي ڇا؟ پاڻ فرمايائون پٽ! ٻيون ڳالهيون ڇڏ منهنجي وصيت ٻڌ، جڏهن مان هن دنيا کي ڇڏي وڃان، جڏهن منهنجو وصال ٿي وڃي، پٽ هي پرچي ياد ڪري پنهنجي بابي جي ڪفن ۾ رکي ڇڏجان، قبر ۾ مون کي ٻڌائڻ سوالن جي جواب ڏيڻ جي ضرورت پيش نه اچي، مان امام پاڪ جو هي خط، هيء چٺي، هي دليل طور پر ملائڪن کي ڏيکاريندس ته مون کان ثبوت دليل وٺڻ جي ضرورت ناهي، مون سان دليل موجود آ، جنتي جوانن جي سردار جي لکت موجود آ ته عمر اسان جو غلام آهي. منهنجي لاء هيء دليل ڪافي آ، هي ثبوت ڪافي آ. جيڪي جنتي جوانن جا سردار آهن، حضرت امام عالي مقام سيدنا امام حسين لکي ڏنو آ ته عمر اسان جو غلام آهي. حضرت عمر امير درس ڏنو اهل بيت جي محبت جو ۽ ائين ئي. هڪ دفعو حضرت مولا علي شير خدا رضي الله تعالٰي عنه مديني جي سائين جي محفل ۾ ويٺا آهن ته حضور عليه الصلوة والسلام فرمايو ته عمر جنت جو چراغ آ، جنت جو ڏيئو آ، چراغ اهل جنت. حضرت علي سائين اهي لفظ ٻڌا ۽ پاڻ حضرت عمر کي اچي ٻڌايائين. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري نعري پير. پيارا مسلمان ڀائرو! حضرت مولا علي شير خدا حضرت امير عمر کي اچي ٻڌايو. ادا علي ادا عمر توکي لک مبارڪون هجن اڄ مديني جي مير کان مون ٻڌو آ ته اوهان جنت جا ڏيئا آهيو چراغ آهيو. حضرت امير عمر عرض ڪيو سهڻا ادا علي اها ڳالهه لکي ڏيندين؟ توهان لکي ڏيندؤ؟ جي ها، مون ٻڌي آ، مان لکي ٿو ڏيان. لکي ڏنائون ته ان پرچي جي لاء به حضرت امير عمر اها وصيت ڪئي هئي ته اها پرچي به منهنجي ڪفن ۾ رکي ڇڏجو، قيامت جي ڏهاڙي مان رب کي ڏيکاريان ته منهنجي هن شان جو گواهه حضرت مولا علي آ. ملائڪن کي ڏيکاريان، منهنجي لاء اهو ثبوت ڪافي آ. منهنجا پيارا، معلوم ٿيو ته مصطفيٰ جا غلام اهل بيت جا غلام ها. اهل بيت سان محبت ڪرڻ وارا ها، امام حسين سان محبت ڪرڻ وارا، امام حسن سان محبت ڪرڻ وارا، حضرت مولا علي شير خدا سان محبت ڪرڻ وارا، اما خاتون جنت سان محبت ڪرڻ وارا، اگر صحيح معنيٰ ۾ ڪن محبت ڪئي ته اهي مصطفيٰ جا غلام آهن، يا ايها النبي حسبک الله، منهنجا محبوب مان رب به توکي ڪافي آهيان، ومن اتبعک من المؤمنين، جيڪي غلام آهن تنهنجا پيروڪار آهن، جيڪي تنهنجا اصحاب سڳورا آهن، اهي به تنهنجي لاء ڪافي آهن، پر قيامت تائين جيڪي به ايمان آڻيندا اهي سڀ غلام تنهنجي لاء ڪافي آهن. ته جيڪي غلام ڪافي آهن انهن ۾ پهريون نمبر اصحابن سڳورن جو آهي، جن منهنجي حبيب ڪريم سان به محبت ڪئي، مديني جي تاجدار سان به محبت فرمائي. الحمدلله اڄ اسان جي نوجوانن هي پروگرام ڪري امامن پاڪن جي محبت جو ثبوت ڏنو آهي. اسان جيڪا هيئن محبت ٿا ڪيون نه انهي کي به وڏو مقام آ، انهي کي به وڏو درجو آ. پر منهنجا پيارا جڏهن منهنجو سهڻو امام عالي مقام ڪربلا جي ميدان ۾ آيو، ڪربلا جي ميدان ۾. ٻاراڙي جو ڳوٺ آ. ٻاراڙي جي هڪڙي مائي صاحبه آهي. هن خبر ٻڌي ته امام عالي مقام پنهنجي پاڪن سان گڏ ڪربلا جي ميدان ۾ آيو آ. سندس پٽ آ حضرت وهب بن عبدالله. جنهن جي شاديء کي اڃا ٿورڙا ئي ڏينهن گذريا ها. خبر ٻڌائين امام پاڪ ڪربلا ۾ آ، يزيدن گهيراء ڪيو آ، يزيدن پاڻي بند ڪيو آ، رستا بند ڪيا اٿئون. پاڻ پنهنجي جوان پٽ کي ۽ پنهنجي نشار کي وٺي ڪربلا جي ميدان ۾ پهتي آ. حضرت امام عالي مقام رضي الله تعالٰي عنه کي عرض ٿي ڪري سهڻا ٻي طاقت مون وٽ ڪانهي ڪا، الله سائين جي طرفان هڪڙو پٽ مليل آ، هي جوان آ، ڪمائي وارو پٽ هي آ، مسي ان جي شادي ٿي آ، تازي تازي شادي ٿي آ، سهڻا ٻيو ڪجهه ڪونه هو، مان اوهان جي خدمت ۾ پنهنجو جوان پٽ وٺي آئي آهيان. اوهان جا عاشق هزار آهن، اسان جي ياري قبول پيشل اصل کان آهيان، اوهان جي ٻانهي اصل کان آهيان، اوهان جي ٻانهي هيء بندي بيڪاري قبول پيشل اوهان جا عاشق هزار آهن، اسان جي ياري قبول پيشل. نصيب هن غريب جا حبيب آهن اوهان جي هٿ ۾. بڻيو ڪنيزڪ اوهان جي در جي ڏيان ٻوهاري قبول پيشل سائين ڏيان ٻوهاري قبول پيشل. محبت واري مائي صاحبه سائين جي مريدياڻي جوان پٽ کي. وٺي سائين جي امام پاڪ جي خدمت ۾ حاضر ٿيو. سهڻا پنهنجي ٻچن کان اڳ ۾، پنهنجي ڀائٽن ڀاڻيجن کان اڳ ۾، پنهنجن غلامن مريدن کان اڳ ۾ پنهنجي هن مريد کي پنهنجي سر تي قربان فرمايو. مان جيجل ماء جي دل خوش ٿي ويندي. مائن کي پنهنجا ٻچا پيارا آهن. دل ناشاد ڪا غم ڪوئي دل ناشاد هي جاني غم اولاد ڪوئي صاحب اولاد هي جاني. سائين مان ماء آهيان پر اڄ مون کي خوشي ٿيندي جي منهنجي پٽ جي قرباني اوهان قبول فرمايو. امام پاڪ فرمايو، مائي صاحبه تنهنجي ڪمائيء جو هڪڙو ئي پٽ آ، هڪ ذريعو آ. مان نه ٿو چاهيان تنهنجي جهولي خالي ٿئي، تنهنجو گهر خالي ٿئي. نه منهنجا سائين، نه نه. منهنجي پٽ جي قرباني قبول ڪيو، پنهنجي پٽ کي، منهنجي پٽ کي سائين پنهنجي غلامي ۾ قبول فرمايو، اوهان تان هي منهنجو پٽ جان قربان ڪري. تاريخ ۾ آيو آ ته حضرت امام پاڪ انهي اومائي صاحبه جي پٽ کي ڪربلا جي ميدان ۾ موڪليو، جنهن وقت ۾ منهنجي سهڻي حسين کان موڪلائين، هن جي ڪنوار اٿي بيٺي، پنهنجي گهوٽ کي چيائين، اي منهنجا گهوٽ! مون پنهنجي جواني، مون پنهنجا مائٽ ڇڏيا، تنهنجي ڪري، اڄ جيڪڏهن شهيد ٿي وئين ته پوء مون کي به پاڻ سان گڏ جنت ۾ وٺي وڃجان. امام پاڪ کي عرض ڪيائين، سهڻا! جي هن جي قرباني قبول ٿي، هن سان گڏ مون کي به جنت ۾ مقام وٺي ڏجو. سائين هان فرمائي آ. حضرت وهب بن عبدالله جنگ ۾ شهيد ٿي ويو، جنهن وقت ۾ لاشو کڻي آيا، ڪنوار جي نظر پئي، ان يڪدم الله اڪبر چئي ڀاڪر پاتو، ان جو به روح پرواز ٿي ويو. روح پرواز ٿي ويو. امام پاڪ رضي الله تعالٰي عنه خوشخبري ٻڌائي ته هني ٻنهي جي جنت جو ضامن مان امام حسين آهيان. جنت جا مالڪ. مون هاڻي هڪڙي ڪتاب ۾ پڙهيو ته جڏهن عيد جي رات امام پاڪ ٻنهي امام شهزادن جا ڪپڙا ڪونه هئا ته حضرت اما خاتون جنت کي رات جو ٻنهي شهزادن عرض ڪيو ته اما اسان جا ڪپڙا ڪونهي سڀاڻي ڇا ٿيندو؟ اما خاتون جنت فرمايو پٽ انشاء الله سڀاڻي توهان کي اهي وڳا پارائيندس جو دنيا جي ڪنهن حاڪم ڪنهن بادشاهه جي ٻچي پاتا ئي نه هوندا. پوء رات جو دعا گهري منهنجا مولا منهنجي شهزادن جي لاء ڪپڙا موڪل. جبرئيل عليه السلام جنت منجهان ٻه وڳا کڻي جڏهن مديني شريف روانا ٿيا، حضرت آدم عليه السلام جي قبر کان گذر ٿيو. حضرت آدم عليه السلام فرمايو، جبرئيل! اسان جڏهن جنت ڇڏي ته اسان کان اهو وڳو جنت جو ورتو ويو. اهي ڪپڙا جنتي اسان کان ورتا ويا. هي ڪير جوانن جن جي لاء جنتي وڳا وڃن پيا. حضرت جبرئيل فرمايو، آدم عليه السلام اوهان جنت ۾ مهمان ها ۽ هي جنت جا مالڪ آهن. جن جي لاء هي وڳا وڃي رهيا آهن، يعني حضرت امام عالي مقام سيدنا امام حسن، حضرت امام حسين رضي الله تعالٰي عنه، اهي منهنجي محبوب جي ڪلهن جا سوار اهڙا سبق امت ڏي ڇڏي ويا. هڪ دفعو پاڻ ننڍڙا اڃا ننڍڙا شهزادا مديني جي سائينء جا پڙهايل مسجد شريف ۾ نماز جي لاء آيا. ته هڪڙو پوڙهي عمر وارو ماڻهو وضو پيو ڪري. ان وضو ۾ غلطي ڪئي. نئون نئون آيو هو شايد دين ۾، عمر وڏي هئي پر ان وضو ۾ غلطي ڪئي. حضرت امام حسن امام حسين اها غلطي ڏسي ورتي. ٻنهي چيو ته اڇي ڏاڙهي وارو آ، جيڪڏهن ائين ٽوڪينداسين شرمندو ٿيندو، دل ڏکي پوندي، سٺو ناهي. اهڙي ترتيب بنايون جو هن ڪراڙي جي هن پوڙهي جي دل شڪني نه ٿئي، دل نه ٽٽي. هاڻي جڏهن اهو پوڙهو وضو ڪري اٿيو ته ٻئي ڀائر گڏجي ان چاچي ان پوڙهي کي چوڻ لڳا، توهان جو وضو ڏاڍو ڀلو آ، اسان کي ٿورو شڪ آ، اسين وضو ٿا ڪريون، اسان جو وضو چيڪ ڪر، وڏي عمر آ تنهنجي. منا متان اسان جي وضو ۾ غلطي نڪري اچي. جڏهن شهزادن وضو ڪيو، او جتي هن پراڙي پوڙهي غلطي ڪئي، ان جاء تي جڏهن اصلاح ڪيائون ته پوڙهو کلي پيو، مرڪي پيو. پاڻ فرمايائون، توهان جي اصلاح مان ڇا ڪندس بلڪه اوهان منهنجي اصلاح فرمائي ڇڏيو. اهڙي ترتيب سان جو ان وڏي جي عزت کي مد نظر رکندي ته اهڙي ترتيب بنايون جو ان جي دل کي ڏک نه ٿئي، شرمندو نه ٿئي. منهنجا پيارا دوستو بزرگو! اهي دانا، اهي دلير. هڪ دفعو امام حسن، امام حسين ٻنهي ڀائرن جي پاڻ ۾ ٿوري ناچاڪي ٿي پئي. ٿيندو آ. پوء ٻئي هڪ ٻئي جي گهر نه پيا وڃن. امام حسين رضي الله تعالٰي عنه مديني جي سائين جي محفل ۾ ويٺا آهن، سائين نالو ڪونه کنيو، نالو نه کنيو، فرمايائون، اسان ٻڌو آهي ته ٻه ڀائر پاڻ ۾ ناراض آهن، ڪجهه ڀائر پاڻ ۾ ناراض آهن، پر آئون ٿو چوان ته جيڪو ڀاء ٻئي ڀاء کي پهرين وڃي پرچائيندو. قيامت جي ڏهاڙي اڳ ۾ جنت ۾ اهو ويندو. اڳ ۾ جنت ۾ اهو ويندو. امام حسين سائين کسڪي آيا ٻاهر نڪري آيا. هڪڙو صحابي آ ان کي فرمائن ٿا ته ادا حسن کي منهنجا سلام ڏي، پيغام ڏي ته امام حسين ٿو چوي ته اچ مون کي پرچائي وڃ. مون کي پرچائي وڃ. عقل ڏسو، سوچ ڏسجو. سبحان الله دانائي. صحابي رسول عرض ڪيو ته سهڻو امام حسن توهان کان وڏو آهي، توهان ننڍا آهيو، مون کي ته سمجهه ۾ ڪانه ٿي اچي ته وڏو توهان وٽ اچي توهان کي پرچائي. ادب جي خلاف آ. پاڻ فرمايون بلڪل صحيح آ. ادب جي واقعي خلاف آ پر منهنجي ناني سائين اڄ فرمايو آ ته جيڪو ڪاوڙيل ڀاء کي ٻه ڪاوڙيل ڀاء ان مان جيڪو به پهرين پهل ڪري شفقت ڪري اڳ ۾ پنهنجي ڀاء کي پرچائيندو اهو قيامت جي ڏهاڙي اڳ ۾ جنت ۾ ويندو. مون سوچيو آ ته جيڪڏهن آئون ٿو امام حسن کي وڃي پرچايان ته قيامت جي ڏهاڙي آئون اڳ ۾ جنت ۾ ويندس. مناسب ٿوري لڳندو ته وڏو ڀاء پٺيان هجي ننڍو ڀاء اڳ ۾ جنت ۾ داخل ٿئي. آئون چوان ٿو ته وڏو اچي مون کي پرچائي ته قيامت جي ڏهاڙي اڳ ۾ وڏو ٿي جنت ۾ داخل ٿئي پٺيان مان ننڍي جي حيثيت سان جنت ۾. اهڙن شهزادن جي ياد ۾ جلسو آ. الله سائين شال اسان ۽ توهان جي مٿان رحم ڪرم فرمائي. هن پاڙي کي جن جوانن جلسو ڪرايو آ، جن بزرگن ساٿ ڏنو آ، الله سائين سڀني جي مٿان رحم ڪرم فرمائي. سڀني کي قيامت جي ڏينهن امام حسن حسين جي شفاعت سفارش نصيب فرمائي. الله سائين امامن پاڪن شهيد ڪربلا جي صدقي هن پاڙي کي سڄي ميمڻ ڳوٺ کي آباد ۽ شاد فرمائي واخر دعوانا ان الحمدلله رب العالمين 9 جي رات دستور مطابق ۽ 10 جي رات 8 جي رات جيڪو اڳ ۾ جامع اسلاميه جي پاسي ۾ پروگرام ٿيندو اهو هن سال دوستن اهو ٻاهر بازار ۾ رکيو آهي. 8 جي رات انشاء الله ان ۾ حضرت امام مسلم جو بيان ان جي ٻچن جي شهادت بيان ٿيندي ان کان پوء ڏهين رات جامع اسلاميه ۾ پروگرام آ انشاء الله ان ۾ امامن پاڪن جو بيان ٿيندو ذڪر ٿيندو پوء جيستائين ٻڌائي سگهيس انهن جي شهادتون اوهان جي خدمت ۾ عرض ڪندس توهان سڀني کي دعوت آ الله تبارڪ وتعالي شال اسان کي امامن پاڪن جي صدقي دين سان محبت عطا فرماء اسان کي دين و دنيا جون ڪاميابيون نصيب فرماء. يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ صلوات الله. بخت جو اڄ چمڪي ستارو حاضري جو ٿئي اشارو اچي ڏسون مڪو پاڪ پيارو اچي ڏسون مدينو شريف پيارو لهي وڃي دل تان مونجهارو يا نبي سلام يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ صلوات الله. اللهم صل وسلم. دعا گهري بند دعا مختصر ڪيون ٿا ان کان بعد ۾ قرعه اندازي ٿيندي اوهان سڀ پنهنجي جاين تي اطمينان سان ويهو ڪو به وڃي نه قرعه اندازي ٿي وڃي ان کان بعد توهان کي موڪليندو. ربنا تقبل دعا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اله العالمين ادا وڏيري حاجي ياسين جي پاڙي جي جوانن سندن بزرگن جي تعاون سان. شهداء ڪربلا رضوان الله تعالٰي عليهم اجمعين جي ياد ۾ هي پروگرام ڪيو قبول ۽ منظور فرما. جيڪو ننگر نياز ٿيو آ ٿيندو سڀ کي بارگاهه عزتي ۾ قبول فرما. اي منهنجا مالڪ مٺا يا حي يا قيوم. پنهنجي مٺي محبوب جي بارگاھ ۾ قبول فرما. سهڻي محبوب جا والدين شريف، آل پاڪ ازواج مطهرات، شهداء ڪربلا رضوان الله تعالٰي عليهم اجمعين جي بارگاھ ۾ قبول فرما. تابعين تبع تابعين جمله صحابه ڪرام، تابعين تبع تابعين جميع مشائخ عظام جميع علماء ڪرام، مؤمنين مؤمنات مسلمين مسلمات جي بارگاهن ۾ هي ثواب قبول فرما. ميمڻ ڳوٺ منجهان. ۽ بالخصوص رحماني محلي مان جيڪي وڏا ننڍا جوان ڪلمون پڙهندڙ گذاريل انهن سڀني جي روحن کي اڄوڪو ثواب عطا فرما. يا الله پاڪ ڪربلا واري جوانن جا درجات بلند فرما. سندن روحاني فيض ۾ اضافو ۽ برڪت فرما. ڪربلا واري جوانن جي مرقدن تي ڪروڙون رحمتون نازل فرما. ڪربلا واري جوانن جي توجه اڄ اسان غريبن جي مٿان فرما. امام حسين عليه السلام جي صدقي سندن رفيقن جي صدقي يا الله اسان جي اڄوڪي هيء حاضري سندن بارگاھ ۾ قبول فرما. جن جوانن پروگرام ڪيو آ انهن جي حوصله افزائي فرما انهن جي غيبي مدد فرما. يا الله انهن جا ٻيڙا پار فرما انهن جي رزقن روزين ۾ برڪتون رحمتون عطا فرما. انهن جوانن سان جن به تعاون ڪيو آ يا الله دين و دنيا ۾ انهن سان تون تعاون فرمائجان. اسان جا صغيرا ڪبيرا گناھ معاف فرما. جيڪي بيمار آهن تن کي شفا عطا فرما. بالخصوص ادا محمد يامين صاحب بيمار آهن يا الله انهن کي تندرستي عطا فرما. شفا عطا فرما. يا الله جيڪي بيروزگار انهن کي حلال حق جي روزي عطا فرما. يا الله هر صاحب روزگار جي رزق ۾ برڪت فرما. اسان جي جان و مال ايمان جي حفاظت فرما. جيڏانهن اسان جا پير هجن اوڏانهن خير هجن. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك علي سيدنا مولانا شفيعنا محمد واله واصحابه اجمعين بحق لا اله.